بسم اللہ الرحمن الرحیم۔ میرے ناظرین، میرے سامعین، السلام علیکم۔ دلبر مولائی سلام عرض کریندے۔ میرا چینل سبسکرائب کر گھنسو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ میں شکر گزار ہاں سادات عظام دا، غضنفر عباس، سید بادشاہ بخاری صاحب، سید جہانزیب شاہ صاحب، اڄ ساݙے سٹوڈیو تشریف گھن آئن، ساݙی لائبریری اچ آئن، کتاباں ݙٹھے نے۔ میں بہت ہی انہاں دا شکر گزار ہاں۔ اچھا سر جی، اے صحیفہ سجادیہ دا تعارف سر۔ ہاں، مرشد نے بہت سوہݨا سوال کیتے کہ صحیفہ سجادیہ کیا ہے؟ ایندے بارے میں اے عرض کریساں، اے تساں ناں ݙیہدے پئے ہوسو، صحیفہ سجادیہ کاملہ، ہک کتاب دے اتے اے لکھیا ہویا ہے، ٻی کتاب دے اتے لکھیا ہویا ہے صحیفہ کاملہ۔ اے تاں سارے سامݨے ہوسی اپݨا ناظرین دے۔ ایویں ایں کتاب دے وچ وی شاید ممکن ہے تصویر صحیح نہ آوے، مداں میں لکھیا کھڑے صحیفہ کاملہ۔ تے ٻیاں اینجھاں کتاباں وی چھپیاں وڄن جتھاں صرف لکھیا کھڑے صحیفہ سجادیہ۔ اصل دے وچ انہیں ساریاں دا موضوع مواد ہک ہے۔ بعض ادارے نے انہیں کوں مختلف ناویں دے نال اپݨی بزنس دی، کاروبار دی پوزیشن نال انہیں کوں ایں لیول they اتے شائع کیتے۔ انہیں وچ 54 دعائیں ہن، جیڑھیاں حضرت امام سجاد بن حضرت امام حسین علیہ السلام دیاں لکھیاں ہویاں ہن، جیڑھیاں آپ وی پڑھدے ہن اور اپݨے صحابہ کرام کوں اور اپݨے دیگر احباب دوستیں کوں، اپݨے عقیدت مندیں کوں اے دعائیں لکھ کنے تعلیم کرویندے ہن۔ اے انہاں شاہ صاحب تعارف ہے۔ ماشاءاللہ سر۔ اچھا دلبر صاحب، اے بحیثیت مسلمان اے ساݙے واسطے اے کتنا افادیت رکھدی ہے اے کتاب؟ زندہ باد شاہ صاحب، بہت سوہݨا سوال کیتے وے ایں حوالے دے نال۔ اے قرآن پاک دے بعد، حدیث مبارکہ دے بعد، صحیفہ کاملہ دے بعد معتبر ترین کتابیں وچوں اے کتاب ہے صحیفہ کاملہ۔ اے واحد کتاب ہے شاہ صاحب جیندے وچ جھیڑا کوئی نہیں، جیندے وچ تعصب کوئی نہیں، جیندے وچ فرقہ پرستی کوئی نہیں۔ اینکوں جیجھے لیول the بندہ پڑھے، اونکوں ہوں لیول تے روحانی تربیت کریندی ہے، نظریاتی تربیت کریندی ہے، فکری تربیت کریندی ہے۔ جھیڑا ہووے تے جھیڑا مٹیندی ہے۔ اگر کہیں کوں پریشانی ہے تے پریشانی دور کریندی ہے، اللہ دے قریب کریندی ہے۔ ظاہری طور تے اے دعائیں ہن، اصل دے وچ اے روحانی تربیت دا ہک بہترین مرکز ہے۔ میں اے آکھ ݙیساں، امام سجاد علیہ السلام او واحد ہستی ہن جنہیں کربلا دے ݙکھ کربلا دے وچ ݙٹھے وی ہن، ول قیدی بݨ کنے کوفہ اور شام دے مصائب وی برداشت کیتے، پندھ وی کیتے۔ ول شام کنے جیلے مدینہ پاک آئن، آپ مدینے شہر اچ نہ رہندے ہن، 5-4 کلومیٹر دے اتے آپ دا زمین ہن، اتھے کاشتکاری کریندے ہن، اتھائیں رہ ویندے ہن۔ اتھائیں ٻہہ کنے انہیں اے دعائیں لکھین، اتھائیں اے ٻہہ کنے اندازہ لائے نے کہ ساݙے ابے حضرت امام حسین علیہ السلام نے جیڑھی قربانی ݙتی ہے، ساݙے بھراویں، ساݙے صحاب نے اور ساݙے دیگر شہداء نے، او مشن ختم نہ تھی ونڄے۔ آپ نے او توحید، توحیدی پیغام، نبوی پیغام اور علوی پیغام کوں محفوظ کرݨ واسطے انہیں دعائیں دے روپ وچ ہک طریقہ اپنائے۔ اور اے دعائیں اینجھاں ہن جیڑھیاں ہفتے کنے لا، یعنی آݙت کنے لا چھݨ چھݨ تک ست ݙیہاڑ دیاں دعائیں وی ہن۔ ول دنیا جہان دا تساں جو عنوان ݙکھ ہے، جو مسائل ہن، حاجات ہن، دیگر حوالے دے نال معلوماتی ہن، او سارے سارے عنوان آپ نے 54 دعائیں دے روپ وچ پیش کیتن۔ بیسیکلی اے پورے قرآن دی معلومات دا خلاصہ ہے، احادیث دے جتنی افکار ہن ہوندا نتیجہ ہے۔ جو تعلیمات محمد و آل محمد ہن، بزرگان دی جو تعلیمات ہن، انہیں ساریاں دا خلاصہ ایں کتاب دی شکل وچ آ ڳیا۔ میں اے سمجھساں اے کتاب ہر گھر دے وچ ہووݨی چاہیدی ہے۔ تے ویسے وی میرا ہمیشہ ہک قول میں بزرگیں دا نقل کریندا رہ وینداں، او گھر ویران ہے جیڑھے گھر دے وچ کتاب کائنی۔ لہذا ہر گھر وچ کتاب ہووݨی چاہیدی ہے۔ قرآن پاک ترجمے والا گھر وچ ہووے، اپݨا حدیث دیاں کتاباں ہوون اور نہج البلاغہ دی کتاب ہووے اور صحیفہ کاملہ دی ہووے۔ میں تہاکوں ہک تجربہ ݙسیندا ٻیٹھاں اور حقیقت بیان ٻیٹھا کرینداں۔ میکوں جݙݨ کوئی ݙکھ آئے، میں صحیفہ کاملہ پڑھی، میری پریشانی شاہ صاحب ٹل ڳئی ہے۔ اور اڄ وی میں تہاکوں گارنٹی نال ٻیٹھا آہداں، اینکوں تساں روزانہ تلاوت دا حصہ قرار ݙیو، کݙاہیں تساں زندگی اچ ناکام نہ تھیسو۔ صرف دنیا نہ، آخرت وچ وی کامیابی دا ذریعہ ہے۔ میݙے سامعین، میݙے بھراوو دوستو، میں سادات دا شکر گزار ہاں، انہیں میکوں ہک اچھے موضوع والے پاسے متوجہ کیتے اور میں تہاکوں تعارف کروائے۔ امید کافی ہے تساں وی اپݨے گھراں دے وچ صحیفہ کاملہ رکھسو۔ اڄ دا پیغام ایہو، خدا حافظ۔